de retour parmi vous avec des nouvelles recettes. Aujourd'hui, j'ai choisi pour vous le chèvre chaud, pomme Granny Smith, confite avec du miel et thym. Voilà le résultat, il est là. Assalamu alaikum, مرحبا بكم معززين. اليوم قررت أن نقدم لكم جبن الماعز بالتفاح والعسل والزعتر والزعتر. انا ما كنعرفش سميتو بالعربيه، اسمحوا لي. مي هذه هي لا غوسيت. نبداو التذوق. كما كتلاحظوا معنا الطريقه ديال التحضير ديال الدريساج ديالو جميله جدا. Comme d'habitude, je vous laisse juger vous-même. C'est trop bon pour moi. Après, à vous de me dire ce que vous pensez dans les messages. الحقيقة رائع جدا وسهل جدا. بقاو معنا في الآخر. Restez jusqu'à la fin de la vidéo pour voir la préparation, les ingrédients et la façon de dressage. A tout de suite. Salut tout le monde et bienvenue à Vikasdin. On reprend l'activité. Aujourd'hui, on a une petite entrée simple, mais avant tout, je tiens à vous remercier très fort pour le soutien que vous m'avez apporté. السلام عليكم مرحبا بكم. أنا عودة معكم من جديد في كوزينة ديال عز الدين مع أطباق ووصفات جديدة. اليوم قررت ندير لكم واحد لونطري اللي خفيف ويعجبكم بزاف وسهل، ولكن قبل كل شيء كنشكركم، كنشكر جميع الأصدقاء والعائلة، وكنشكر جميع اللي ساهموا معايا في هاد، وكنشكركم على تفعيل القناة ديالي. Pour les ingrédients pour notre recette aujourd'hui, c'est un chèvre chaud au miel, pomme confite Granny Smith. Granny Smith, c'est une pomme qui ressemble à ça, ce sont des vertes, ça se vend dans le magasin. Voilà, on va commencer, on va avoir besoin de thym, bûche de chèvre, une pomme, 4 pains de mie complets. On va avoir besoin d'un jaune d'œuf, 20 g de beurre, une grande cuillère de moutarde, une grande cuillère de cassonade, du miel, huile normale, vinaigre de balsamique, sel, poivre et bien sûr un petit peu de salade. نرجع لكم العربيه. غنحتاجو زعتره، فرماج ديال الماعز كيكون بهذه الطريقه هذه كيتباع، تفاحه ديال غراني سميت كتكون من هذا النوع هذا، 4 ديال طرفه ديال الخبز بان دو مي كما كيقولوا كومبلي، طوماط سوريز مطيشه صغيره بحال هكا ديكوراسيون، صفر ديال البيض، 20 غرام ديال الزبده، معلقه كبيره ديال الموطارد، سكر بني معلقه كبيره، العسل، الزيت العاديه والفينيغ دو بالزاميك راه كيتباع في المكازات، ملحه، بزره وبيان سور اي سالاد. باش نبداو لا غوسيت ديالنا غنبداو بعدا بالتفاحه. فوالا كنديرو الزبده ديالنا تذوب وميلي بوغ افون نوتر كاسوناد. Après, on va couper notre pomme en rondelles avec 2 petits millimètres de largeur. قطعوهم غير رقاق، غنوريكم علاش غتشبع. بهذه الطريقه هذه وكنديروهم pour les caraméliser. Voilà, tout simple. On va laisser, on va les colorer gentiment. كما لاحظتوا درنا من الزبده والسكر البني ونخليهم يتكولوراو لجميع الجهات، يعني من الجهه ومن الجهه الاخرى، ونرجع لكم من بعد. Ils sont prêts. Voilà, notre pomme sont caramélisées. Voilà. On va éteindre notre feu يدخل العافيه ديالنا ونخليهم دو كوتي. من هذا الوقت هذا غنبداو لا فينيغريت ديالنا. لا فينيغريت ديالنا غنحتاجو صفر ديال البيض، لا موطارد معلقه كبيره، وغنميت لو جون دوف، لا كروند كويير دو موطارد،
Et notre vinaigre balsamique. Pareil, une grande cuillère. Et on va mélanger le tout. Et on va monter à l'aide d'un peu d'huile normale. ونطلعوا في لاكريم ديالنا شويه الزيت العاديه شويه بشويه. ونحتاج واحد كاس كبير ان غرون فير. Voilà, vous continuez jusqu'à qu'on finisse votre verre. Voilà, la recette que je vous ai donnée là, avec le jaune d'œuf, la grande cuillère et une grande cuillère de moutarde, plus le balsamique, ça vous fait pratiquement un demi-litre de vinaigrette pour chez vous. كما لاحظتوا الصفر ديال البيضه، معلقه كبيره ديال لا موطارد ومعلقه كبيره ديال الفينيغر دو بالزاميك، كدير لكم تقريبا السيطرو ديال لا فينيغريت. تبقى لكم في الدار قرعه، تقدروا تعملوها لمده اسبوع. من بعد كتذوقوا على حسب الملوحه اللي كتبغيو ولا لا. كتناقصها شي الملحه كتزيدوا شويه، عجبتكم بحال هكاك ما تزيدوا فيها والو، على حسب الاختيار ديالكم. فوالا، شويه الملحه شويه البزار باش تزيدوها شويه ديال البنه كما لاحظتوا معنا، وبنينه وكتجي زوينه في لي سالاد. Elle est magnifique pour les salades, vous allez trop aimer. On les met de côté. On va commencer à préparer nos chèvres. Nos chèvres, c'est tout simple. Prenez un petit cercle comme ça. Si vous n'en avez pas, si vous voulez manger le tout, c'est pas grave. Mais ça, c'est pour juste un peu sophistiquer mes entrées. كما لاحظتوا ما عندكمش بحال السيركل هذا، سي با غاف. تقدر دير الكاري كله. انا باش يبان داكشي شويه زوين عندي في لي زاسيت ديالي. فوالا، تقطعهم بربعه. كدير لي بوم لي كراميليزنا من الفوق بهذه الطريقه هذه. وكتجي كتقطع لي شيفر ديالك بهذه الطريقه هذه. تحطهم بهذه الطريقه هذه وميتي الماء. Mettez votre pain. بالطريقة هذه. كديروا شوية الملحة. On va les mettre au four pendant 10 minutes exactement. On va les retirer et je reviens juste après pour le dressage. نديرهم في الفران لمدة 10 دقائق على درجة حرارة 200 درجة، يعني 200 degrés pendant 10 minutes 10 دقائق. فوالا نو شيفر سون بريت. كما لاحظتوا معنا الشيفر ديالنا ها هو وجد. نبداو الدريساج ان شاء الله. تاخذوا اي سلطة، يعني قلب ديال سالاد ولا المسكلان ولا داك الميلونج، تخلطوا شويه يعني ماشي مشكل. شويه كنديروا لا فينيغريت ديالنا وميلونج بيان. Voilà, vous mettez un petit peu au fond comme ça. Un peu de décoration bien sûr, de tomates cerises. Une petite
suffisante. Un peu d'espelette pour la couleur, comme on. Et à la fin, on rajoute juste quelques traits de miel. Voilà, notre chèvre est prêt. كما راح تشوفوا هنا درنا لاصال ديالنا، خلطنا بلا فينيغريت، زوقنا بلي طوماط سوري صفرين وهداك، درنا واحد الرويس ديال النعناع الفوق والعسل، وهي لاغوسيت ديالنا واجده. نتمنى من الله تكون هاد لاغوسيت عجباتكم. نعطيكم موعد يوم السبت ان شاء الله. وشكرا لكم جميعا. بون فان سواري.